अंडमादे का दल पे बल जेनो द्वयम पनिशमेंट डांस द्रयम पनिशमेंट द्रे मरशे की اے بڑواز تا ته پدی مخ ڈانس کوم دا مزغه دی ککرې دی کان کې د خزه ګوزا په غم يم تا ته ڈانس کوم بڑوا لو یو سایکو پټا اوکے یو یاد کچ یو چینج کم یو ڈانس چینج کم مرچا کې چینج کم کو ڈانس چینج کم کو انډو والے چینج کم یو یاد کا سیوان یو ڈانس اوکے بیک سیٹ اپ وکا بیک سیٹ اپ چینج کا ما داتا کونی تو پنشمنٹ ما تا مارا چا کونی تو پنشمنٹ ما تا نا نا بس داتا چینج کولو لرا غری پنشمنٹ بے غیرت حرام خور پنشمنٹ چینج کا ٹپس بے غیرت دلا د بے غیرت پشن روز ورس برس پرسے کے غدا کونے کی دسو کفانی کے یو گن منڈی چ دمر پرسے کے صحیح پنشمنٹ وایا پنشمنٹ وایا اوکے کم یو چینج کم خزا جی خان تو وے را شما ٹھیل وے آئی لو یو تو زما جانے پنشمنٹ وایا کم یو دتا چینج کم بیا اخیرے پیرا بیا چینج کا ون کو میو یاد کا بیک سیٹ اپ چینج کا ڈانس چینج کا اوکے پر بوتل کے نا آئی لو یو جی خان آئی لو یو جی خان جی خان آئی لو یو یہ مائے ما تا غلط خبر مکو اوکے دو مرچا کی اخرا بیک سیٹ اپ پکا دو انڈے ماتے کا خلاص بیک سیٹ اپ ماتا تے مالے غلط پنشمنٹ ماتا مو آیا اٹس اوکے نیل بوتل لا والے دا نیل بوتل ذرا طریقہ خیم ہاں سو وایا ترا والا بوتل دوبرا دے سکور نہ دے سکور مطابق اوقات کی خبر کو نیل را والا ٹول واچو جی دندا گنس قاسی اوقات کی خبر کا اوقات کے اوقات میں بات کرو تمہاری اتنی اوقات نہیں یار اتا پنشمنٹ نہ کہنا تھا مزہ نہ کہ یار پنشمنٹ نہ کہتا نا انڈا والے پاسار ماتے ماس کا خراب دی کولے بولے نا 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 پنشمنٹ سجن مجن ایف اے پنشمنٹ پنشمنٹ وایا کن سر پاؤڈر اچو دو مرچ کیو اخرا اوکے پما کا سر پاؤڈر واچو دا ٹھیک تے پما کا سر پاؤڈر پدوانو پما کا سر دوانو باجی سر یو دومره لیډ نه نه دزی شانه پسر خپل واچو شابه واچو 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 صحیح واچو ما خوم لکس خاکا ما خوم لک داتندس تندې لکس خاکا نه نه لا بیا رې تیر وران تا ته وران کو بیا واچو تا ته وران کو او ټول خکار یو ګور سپه آی لو یو جی خان ته یو پیر وای یو پیر آی لو یو وای خزا یو پیرا گیم نا پلے کم جی جی خان تا دلو بیونی اولو کم کونہ دا بسی دا خورو لور بسی تول ڈبل ٹیپ یارانو تول وہ سوا کسان ڈبل ٹیپ جی خان پالو کے لو بیو جی خان لکے ولے دا سا شہدے رکا جی خان ادیتا تا وہ سب لو بیو یا برو دا تا خو سب بل سا شہدے یو ایس اے ویلکم برو ولے ڈبل ٹیپ تیز کے گائے ڈبل ٹیپ یار اس والا پتہ مخ پاؤڈر چول غواڑی